ماڻهن وانگر ڳالهائي ته چئي پوء ٿو ڪيون. هاڻ گهريو ڏيندو آ، هاڻ گهريو. ٻڌ، الا آئون گهربو ناهي موت. پوء ڇا ڪيان ڀلا؟ ها؟ چيومانس نه ته پوء منهنجي ساهه کي ڇو ڪيس؟ پاڻ ڇا اهي تڪليفون اينديون آهن، پيارن ماڻهن کي تڪليفون اينديون آهن. ها پياري آهه. ٻيو ڇا؟ سچي پچي پياري آهين الله کي تون. تڏهن ڏينهن گهڻا ٿيا. ها نه. لوڙي. پيارن کي ته لوڙائيندو آهي نه الله. ڏس امام حسين کي ڏس ڪيتري تڪليف ڏنائين. هو پيارو ڪونه آهي. انڌو ڇو ڪي؟ انڌو نه ڪري ها ته پيرن سان ته گهومان. اهو هاڻي قسمت جا ڪم آهن وري. انڌو به انهي ڪرايو نه. بس هر حال ۾ شڪر ڪر مالڪ جو. ابو. رکو الله تي الله سڻائي ڪندو مالڪ سڻائي ڪندو بس. سمجهي وئين؟ ناهي کائڻ جو سک، ناهي پيئڻ جو سک، ناهي ويهڻ جو سک، ناهي گهمڻ جو سک. ملي ئي ڪونه ٿو يا کائين پاڻ ڪاندي؟ هلي ئي ڪونه ٿو، پيٽ ئي ڪونهي. آنڊرو ئي سڪي ٿو وڃي. ها. ڪجهه ته ماڻهو ڪوشش ڪري کائڻ پيئڻ جي ته پوء ڪجهه ته آنڊرو نرم ٿيندو نه. گهٽو اچي ٿو وڃي. گهٽو؟ هلو ڀيڻ. توبه ڪيم. ڪهڙي تڪليف ٿي ٿئي؟ ڪهڙي تڪليف ٿي ٿئي منهنجو؟ ها. تڪليف ڪهڙي ٿي سمجهين؟ ڏينهن خدمت جي ڪانهي تڪليف. ها. انهي کي مائيء کي بهرا الله ڏيندو سچي سائڻ بهرا. آمين. جنت نصيب ڪندو. آمين آمين. باقي ساهه کي ته. ها نه. الله گنج ڪيا. آمين. پوٽا آهن. ها. ڏوهٽا آهن. هت هنن ڏوهٽن وٽ آهيان، سکي سهنجي آهيان. ڪو ڏکي ڪانهيان، مون کي رب ٿو ڄاڻي. سکي آهيان. ها. پر ڏس ته ٻيا پوٽا آهن، پٽ آهن. ائين سنڀال ڪونه ٿا لهن ته الائي اٿس الائي ڪونه اٿس. اما هي چار پئسا اٿئي من بسڪوٽ وٺي کاء. اهي به ابا ڪونه ٿا چون. شابس. ڪندو هو عزيز پوء وٽ خدائي ملندا تڪليفون ڪيائين. اهي ورتائين. پوء مون کي به ڏنائين ته پاڻ به ڪجهه کپايان. ڪارڊ نالو انهي جو به وجهرايائين پر انهي جو نه ٺهيو منهنجو نالو ٺهيو. پوء انهي کي به ڏيندو هو ڪجهه مون کي به ڏيندو. هاڻي ڀلا ڏيندو اٿئي ڪجهه نه عزيز؟ هاڻي قسمت سان ڪنهن مهل ٻه روپيا پوء الائي گهڻا ٿو ڏئي. ها. ڏئي ته ان جي زال ٿي. شابس اٿس. ها. باقي ٻيا ڪونه ٿا پڇن اڄ تائين. ٻين جي نالي چوان ٿي. هو چئي ته آء غريب هان. هو چئي مون کي بيمارن هنن ڪيو آ. ساڻو ڪري ڇڏيو آ. ذليل ميهر چئي مون کي گهر جي ڀاتين جو آهي پٽ جو بيمار مان ڪري ڪري ٿڪجي پيو. پوء چوان ته ڪانه. ته ڪو. مون کي توهان ڇو نه ٿا ڏيو؟ نه اهو ته اڄ ٿي ڳالهه ڪيان ته ڪو نه ڏين. خوش هجن ڀلا، خوش هجن پنهنجي خرچ تي. ها. پنهنجي ٻچن سان خوش هجن ته به اهو ڀلو آهي. خوش. ٻيو هاڻي تون ڇا کپائيندينء، توکي ڪهڙي ضرورت آهي پئسن جي؟ ها. نه. پر پنهنجي اڄ مون کي پنهنجي ساهه ۾ اهڙو ته ذليل ٿيس، چوان پئي ته هن مهل مري ته شڪر ڪيان نه مري. حالي ته نه گهري شادي ته گذري ڪرين پئي. تون ته مري. تون ته مري ويندين پوء شفو ڪيئن ڪندين؟ وري ساهه. پنهنجي پاڻ کي سمجهائين ٿي وري. وري ساهه کي چوان. ها. نه مرين به نه ٿي. جي پوء مرندين ته شڪر ڪندين. آء پوء تون ته مري ويندين پوء شڪر ڪير ڪندو؟ سڄي رات جهيڙو ڪندو. ها. سندي پاڻ سان. ها. امان ڇڏي وئي هئي يا لاڏن تان؟ ها. امان ڇڏي وئي هئي يا؟ ماڻي ستي پئي ماڻي ڳالهائي ها ته ٻڌائي ڪانه پئي. ها. مون کي پنهنجي ساهه. ها صحيح. نه خادم آيو ويو هليو. مالڪ کي ٻاڏايان ته گهڻي ٿيو. ڪلما ڀريان. وري سبحان الله سبحان الله سبحان تنهنجي صاحبي ٿي سبحان تنهنجو ٿي نام سبحان تنهنجي صاحبي سبحان تنهنجو نام. الله وري. ها اهو ذڪر پئي ڪر. الله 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 ايئن ڪري. ها. وري وري اهو وسري وڃي. ها. وٺ پنهنجي. هل ڀيڻ. ساهه جي جهيڙي. واه. وري جهيڙو ڪري ڪري پنهنجي سان. وري چوان الله الله سبحان الله. وهم نه ڪر ڪنهن شيء جو وهم نه ڪر الله تي توڪل رکي ويهي رهو بس ڏينهن ته گذارڻا آهن نه. ها. منهنجو وهم نه ڪر بس توڪل الله تي رک. ها جيڪو ٿيو ڀلا نصيب ۾ جيڪو مقدر ۾ آهي اهو ته. الاء شيطان ٿو اچي. ها ڪندو آهي نه شيطان ته برغلائيندو آهي نه ماڻهو کي. ها ائين ته. ها نه. وري چوان ته ڊر شيطان. ها نه. تون بي مرشد آ شيطان. ها. بي مرشد آ. ٽري وڃ ٽري وڃ مون وٽان ٽري وڃ منهنجي ٻڌي نه سگهي. سڄي رات جهيڙو. ها ذڪر ڪر الله جو بس الله پاڻ ئي سڻائي ڪندو. ڪري ڪري ذڪر وري شيطان اچي. ها. فوٽو ڪڍ را چاچا فوٽو ڪڍ را ري. پڇان ته پيارو ڪير اٿئي اولاد ۾؟ اولاد ۾ ڀلا پيارو ڪير اٿئي؟ اولاد ۾ منهنجو پيارو ڪير اٿئي؟ پيارو ڪيو آلا. نه نه منهنجو اولاد اولاد سندي اولاد ۾ ڪهڙا ٻار پيارا اٿئي؟ پيارا. ها. گهڻي ۾ گهڻا ٻه ماڻهو. ها. هڪڙو ويو پنهنجي ملڪ. ها. ٻي هن کي الله وڏي حياتي ڏيندو. ڪنهن کي؟ بيگم. ها. الله ڪو سبحان الله. ائين چئو مهر. ها. اوهان ڪهڙو پياري ۾ پيارو ڪيو ابا سڀئي هو. آهيو سڀ نيٺ پيٽ مان ڄڻيا اٿم ته پيارا. پيارا ته هاڻي هوندا ضرور. ٻار چنڊو ٻار پيارو ٿيندو آهي. ڪڪ جو ڪئين ته منهنجو مون کي بيگم به پوء ته روئي بند ڪري ڀاڪر پايان ابا مون کي سڀئي پيارا اڙي سڀئي پيارا اڙي ٺيڪ. چوان ته هو پيارو ڏسان ته هو پيارو.